اساں امتی پاک نبی دے ہیں، نسے عمل کیتا تہوں رل ڳئے ہیں۔ کیا منہ ݙکھلیسوں نبی سائیں کوں، اوندے ہر فرمان کوں بھل ڳئے ہیں۔ جیندی خاطر ساݙی نئیں شکل پھٹی، اساں اوں لڄپال کوں بھل ڳئے ہیں۔ رب بشک ݙیسی بس یار دا صدقہ، نہ تاں سمجھیں ہاشم بس رل ڳئے ہیں۔ درود سلام توں پڑھدا رہ، تیکوں پڑھݨ دا یار سرور ہوسی۔ ٻہوں سوہݨا ورد وظیفہ ہے، اوندی بارگاہ وچ وی قبول ہوسی۔ جیکوں پیار حضور دے نال تھئے، اوندا چہرہ نور نور ہوسی۔ جݙاں قبر اچ ہاشم توں ویسیں، تیݙی قبر اچ آپ حضور ہوسی۔ لکھاں چن چوݙی دے مانواں توں کھس گھندی اے موت روزانہ۔ کیتے ویر جدا کئی بھیݨاں توں، چا لیندی اے جوڑ نشانہ۔ لݙ پیر پیغمبر ٹر ڳئے ہن، پیا چلدے حکم ربانہ۔ بندہ اصل غفور تاں ویندے گھر، بݨ ویندی اے موت بہانہ۔ توں رب دا بݨ، رب تیݙا ہے، ایکوں دل توں یار بھلا نہ، وقت ونڄا نہ۔ حافظ صاحب آکھے جو وقت دی قدر کرو۔ توں رب دا بݨ، رب تیݙا ہے، ایکوں دل توں یار بھلا نہ، وقت ونڄا نہ۔ رب مل پوسی کوئی دیر نہیں، پنج وقت نماز کھلا نہ، وقت ونڄا نہ۔ پڑھ نفل تہجد قرآن کوں پڑھ، کہیں ٻئے دا حق توں کھا نہ، وقت ونڄا نہ۔ چس ݙیکھیں ہاشم توں جیوݨ دی، مٹھے مدنی دا پیار بھلا نہ، وقت ونڄا نہ۔ او سوہݨ سوں کوں ݙیندا پئے، تھوڑا جیہا ایں پاسے گھن ڄلو۔ او سوہݨ سوں کوں ݙیندا پئے، لا حزن جنوں کوں ݙیندا پئے۔ بکھ مرݨ دے ݙا دے ظفر آسے، بس یار دے منہ کوں ݙیندا پئے۔ ہر سمت اچ آپ الیندا پئے، ہر ہک تے حکم چلیندا پئے۔ ہک یار دی ظفر یاری وچ رب خلقت مفت پلیندا پئے۔ کیتی اپݨے مذہب دی راکھی رہ، نہ زہر کوں سمجھیں ماکھی رہ۔ ہک ظفر نبی کوں خدا نہ سݙ، ٻیا جو دل آکھے آکھی رہ۔ گزاری زندگی تباہ کریندیں، عمل نامہ سیاہ کریندیں۔ اساں توں ظفر گناہ وی تھک ڳن، اساں نی تھکے گناہ کریندیں۔ ہر حکم حضور دے ہاں کر ݙے، قربان رسول توں جاں کر ݙے۔ افسوس ظفر کر گزری دا، جیڑھی بچ ڳئی ہے اوندے ناں کر ݙے۔